بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں محمد عمران، تساں ݙیہدے پئے YouTube channel Thal T V H D. امید ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو تے اللہ سوہݨے دی مہربانی نال اساں وی ٹھیک ہیں۔ دعا کرائے کہ اساں ڳڑھ موڑ ویندے پئے سے باہو سلطان، تے انشاءاللہ تہاکوں اتھوں دا وزٹ ݙکھیسوں تے ویڈیو دے نال نال رہسو تے انشاءاللہ ٻہوں مزہ آسی، ٹینشن بالکل نہیں گھنݨی۔ گݙی ساݙی آندی پئی ہے انشاءاللہ، تے اساں ایندے تے ٻہندے پئے ہیں، اساں اتھاں ویندے پئے ہیں باہو سلطان روٹی پکاوݨ۔ انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ اے ݙیہدے پئے وے، اے موٹر سائیکل ساݙی آ ڳئی ہے، تے دعا کرائے انشاءاللہ خیر نال پہنچ ونڄوں۔ خیر نال اساں موٹر سائیکل تے ٻہہ ڳئے ہیں تے اللہ سوہݨا خیر کرے تے اساں ڄلدے پئے ہیں تے تہاکوں اتھوں دا ماحول ݙکھیسوں، انشاءاللہ تہاکوں ٻہوں مزہ آسی۔ دربار تے ویسوں انشاءاللہ، کوشش کریسوں اتھوں دا ماحول تہاکوں لازماً وی ݙکھیسوں۔ ایں ٹائم اساں خیر نال چوک منڈے پہنچ ڳئے ہیں، اللہ خیر کرے۔ دعا کرائے ساݙے کیتے لازماً، اساں ویندے پئے سفر تے۔ بائے بائے چوک منڈے آلیو، بائے بائے، اللہ خیر کرے، نکلدے پئے تہاݙے چوک منڈے دے وچوں۔ بابا کاکا خیال کریں، پھیر نہ ماریں۔ ماشاءاللہ، اتھوں دیاں جیڑھیاں فصلاں ہن، کݨکاں بالکل ہی ویسے بس نزدیک لڳیاں کھڑے، نہ کوئی پاݨی شاݨی لڳدا ہے، پکیاں کھڑے انشاءاللہ۔ اے تہاݙے سامݨے والے جو ہن، ݙیکھو جو کیݙے خوبصورت لڳدے پئن۔ ایں ٹائم انہاں کوں آخری پاݨی لا ڳئن، اے ہݨ لیندے ودن پرلے پاسوں۔ تے ماشاءاللہ اے تیار تھی ڳئن۔ اے تقریباً 20 ݙیہاڑاں تک اے کپیٹݨ پئے ویسن۔ ہاں سلیمان بھائی، کیویں حال ہے؟ اوہو حال ہے۔ اوہو کیڑھا حال ہے؟ اڳے والا۔ اے جیڑھے توں جو ݙٹھیاں نے، اے کیا اے 20 ݙیہاڑاں تک کپیج نہ ویسن؟ اے پہلے کپیسن او۔ آخری پاݨی تے ہݨ لئی ویندن۔ 20 ݙیہاڑاں تک کݨکاں آ ویسن۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ݙیکھو کیݙے خوبصورت چھولے لڳدے پئن چٻارے دے، ماشاءاللہ۔ اچھا، چٻارا اُݙے؟ ہاں۔ اچھا، میں آکھیا شاید چٻارا ہی نہیں ہے۔ ہاں، ہاں۔ اچھا، کیونکہ آہدن نا، او اپݨا چٻارے تے جیڑھا تاں او ہونن، چھولے ہونن۔ سوری یار، میں بھل ڳیا، میں آکھیا شاید میں چٻارے والی سڑک کیتی ونڄاں، اے چٻارے والی سڑک نہیں، اے رنگ پور والی سڑک ہے۔ تے میں بھل ڳیا بھئی اے چٻارے والے چھولے، اُݙے تے چھولے ایویں ہوندن نا۔ ایں ٹائم اساں پہنچ ڳئے ہیں کھڑکݨ اݙے تے۔ واہ واہ، ٹٻیاں دے اُتے ݙیکھ، بڑا ماحول بݨیا کھڑے۔ واہ واہ۔ ٻیا استاد جی ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے استاد جی؟ اللہ دی رحمت ہے۔ طبیعت ٹھیک ہے۔ اے اپݨے باغ توں پٹ کتھاں وچیندے وے؟ نہ، اساں اے مل گھدی۔ مل گھدی ٻیٹھے۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ سلیمان کوں مالٹے دا روح آ ڳیا تے اساں آکھیا چلو مالٹے کھا گھندے ہیں۔ چلو یار، توں ٹینشن میں کہ نہ گھن، مالٹے گھن گھندے ہیں، اے کیڑھی ڳالھ ہے؟ تے اے بندہ ݙیہدے پئے مالٹے کوں شروع تھی ڳیا، میکوں ݙیسو یا؟ شکر ہے میکوں ݙے ݙتے نے۔ چلو تساں کھاندے وے تاں ولا آ ونڄو، تہاکوں مالٹا کھویندے پئے ہیں، ٻہوں چنڳے چنڳے مالٹے نے یار۔ پالا لڳا ودا ہئی۔ ہاں۔ تاں میں آکھیا چلو مالٹے کھا گھندے ہیں۔ اچھا اچھا، ایندے نال پالا لایا ویسی؟ ہاں، اللہ دا بندہ، اے گرم ہے نا۔ مالٹے ٹھڈا نہ میاں۔ نہ، نہ۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے دوستو، تساں کھاوݨے تے اے مالٹا تہاݙے سامݨے حاضر ہے، تساں آں کرو تے میں ایویں سٹاں۔ فائنلی اساں ہݨ مالٹے شالٹے کھا کے تے ہݨ اساں وت گݙی تے ٻہہ ڳئے تے اللہ خیر کرے، واہ سپیڈو سپیڈ ہے۔ سلیمان، مزہ آ ڳیا مالٹا نال؟ ہݨ پالا لڳ ڳئے او۔ ہݨ پالا لڳ ڳئے، توں ولیا تاں پالا لہہ ویسی مالٹا نال تے ہݨ تے لہہ ڳئے۔ چڑھ ڳئے۔ ہݨ چڑھ ڳئے۔ اچھا، چڑھ ڳئے۔ ہاں۔ چلو خیر ہے، چلے سپیڈ ہے، موٹر سائیکل دی ول لہہ ویسی۔ ہاں۔ ہاں، اڄاں دا بڑا سفر پئے، کوئی تھوڑا سفر تاں کائے نہیں۔ اللہ دا بندہ، 3 گھنٹے، 3.5 گھنٹے لڳسن تقریباً۔ اللہ خیر۔ ہاں۔ اساں ہݨ پہنچ ڳئے ہیں ایں ٹائم رنگ پور شہر دے وچ۔ اے ہی ویسی رنگ پور شہر۔ مڑ ڳئے اساں ہݨ ایں پاسے لاہور والے روڈ دے۔ فائنلی اساں ہݨ پہنچ ڳئے ہیں گڑھ موڑ۔ گڑھ موڑ کولوں جیڑھا روڈ ہے آندا پیا ایں والا اپݨا، ایں والا، او کیا سݙے نا، چوک اعظم والا، چوک اعظم والا روڈ اساں گھن کے تے ہݨ اساں چوک اعظم والے پاسے آندے پئے ہیں تے اتھاں وت ڄلدے ہیں، تہاکوں اتھوں دا ماحول ݙکھیندے پئے ہیں انشاءاللہ۔ اے دوستو، تہاکوں اے وی شیئر کریندے ڄلوں، ݙٹھے وے، اے تہاݙے سامݨے ݙیکھو کیݙا خوبصورت رایا ہے، توریا، توریا جیکوں آہدن ݙیکھ۔ اے جیہاں ساݙے علاقے دے وچ کائنی، تساں ݙیکھ سڳدے وے۔ میݙی قد کولوں اُتے ڳیا کھڑے۔ اے ݙیکھ سڳدے وے، یکا توریا ہی توریا ہے۔